اللہ نال کلام کرن دے تے ایک دے کلام کرن واسطے چل دے پین تے تھکن محسوس ہوئی درخت دے تلے تھوڑی دیر آرام کیتا کہ بے دن ایک چھپکلی جڑی درخت دے نال چمڑی بیٹھی ہے بابا پیر سید مراد شاہ صاحب حضور دی آل او اکثر ایک گل سنن دے رہ ویندے ہن کہ او کرلی ڈٹھی حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دے اللہ پاک نوں آکھن لگے یا اللہ اے تیری 12,000 یا 18,000 توں مخلوق بنائی اینوں نہ بناویں تے بئی تھوڑی آئی اب تھوڑی دیر سکون کیتا چل گئے کوہی طور تے پہنچے تو کرلی پہلے گئی بیٹھی چاچا جی کرلی پہلے گئی بیٹھی ہے تو حد چاہتے کچھ آتی بیٹھی ہے حضرت موسیٰ علیہ السلام نے کن لایا کرلی بیٹھی آتی یا اللہ اگر اے نبی نہ بڑا میں آتا میں تھوڑیا تو اللہ پاک نے فرمایا اے میرے پیارے موسیٰ کیا تیرے اس گل کا جواب ہے اس سوال کا جواب ہے کیونکہ اللہ پاک نے اتنی مخلوق بنائی ہے کوئی زہریلی کوئی پتھریلی کوئی کچھ طرح دی ہر چیز دا اتھے آمن دا مقصد ہے اپنا بھی اتھے آمن دا کوئی مقصد ہے کچھ کلمہ کلام پڑھ سو انشاءاللہ کیونکہ جڑا بندہ کوئی کٹ کر لے اپنی منوا تے اٹھ لے کوئی بھی کٹ ہوے ہن آپا کٹ بنایا اپنوں پتہ نہ آپا کیڑی وجہ تو کٹ بنایا ہے بھی آپا اسال ثواب دا کٹ ہے اللہ پاک کوئی ہو جے بندہ نہ گاسی اس محفل وچ اللہ پاک اون دی دعا دے صدقے اپنی وی بخشش مرن والی بی بی دی وی بخشش اللہ پاک ان کے درجات بلند فرماوے ہوں تے سامنے اللہ کی سونی کلام دیا بچہ ہے تے تو آپ کے بہن کے سبوت رہو نعرہ تکبیر کیونکہ اللہ کے نام بلند کرو اللہ پاک نے ہر سلامت رکھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر بسم اللہ الرحمن الرحیم درود شریف پڑھ لیا جی صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ سن گال کس ہے درد دل میرا غم گسار چلا گیا سن گال کس ہے چلا گیا اے کمی تراس میرے پیر کی اے کمی تبا میرے چاند کی اے کمی تراس میرے پیر میرے چاند کی
كامل عزيزان محترم اسا تھوڑا جے دسے سو کہ ختم دا کے پروگرام ہے کس ٹائم